جمیعا ورحمۃ اللہ۔ اما بعد، برادران عزیز، چیف آف صاحبان، سردار صاحبان، نوجوانان، او اے مجلس ءِ نندوکیں مچ پیر ورنا، من شہ مچان پیش، چونکہ اے مسئلہ ءِ تہ دو مسئلہ انت۔ یک غمے کہ مئے یک بہترینیں دوستے، یک بہترینیں مزنیں پیرے کماشے شہ مئے درمیان ءَ در کپتہ۔ دومی نیمگ ءَ چونکہ انسانی تقاضا انت، اللہ رب العزت فیصلہ انت۔ دومی نیمگ ءَ اے خوشی انت کہ اما مچ ادا مچ بوتگ انت، اما وتی بلوچی روایتاں زندہ کنگ ءِ ساتھ ساتھ اما سردار محمد اسحاق خان ءِ دستار بندی کرتن، آئر ما مبارکباد دیں شہ رخشانی قبیلہ ءِ نیمگ ءَ، اور گوں امید ءَ کہ آ اے بلوچی روایتاں برجاہ دارگ ءِ ساتھ ساتھ وتی بلوچی روایتانی پاسداری ءَ کنت۔ دوارہ شمئے برادری ہر کسے کہ آئی سرا مندیل بستگ اے، اے مندیل ءَ یک پچ ءِ چنڈے مہ سمجھنت، بلکہ اے مندیل آوانی احترام ءِ یک نشانی یے۔ اے مندیل کہ اسحاق خانی نہ انت، اے مندیل ہما مردمانی کہ آئی سرا بستگ انت۔ گڑا حق ہمیش انت کہ ہمے مندیل ءِ احترام ءِ ساتھ ساتھ آئی احترام ءَ بکن انت، آئی جائزیں کمک ءَ بکن انت۔ اور ما کس ما چہ وتی نیمگ ءَ آئرا وتی فل تائید ءَ کنیں اور آئی من دوار مبارکباد دیں کہ آ وتی ہمے فرضے کہ برائے گردن ءَ مان بدگ بوتن، ہمے امید ءَ کہ آ انشاءاللہ ایشرا بخوبی سرانجام دنت۔ والسلام۔ سردار آصف شیر جمالدینی صاحب۔